Coucou les amis, j'espère que vous allez bien. Inch'Allah lakoum kamel labas. Alors aujourd'hui, j'ai voulu changer un peu de vidéo هكذا غير في la cuisine بدلت شوية. Là, c'est une petite sortie, je suis sortie avec mes deux petites nièces. Donc خرجتهم رحنا un supermarché, enfin رحنا un centre commercial fait les magasins en même temps fait un supermarché. Donc j'avais des trucs à acheter à Face هكذا vu que قرب العيد. Donc كانوا عندي عفايس je les achète pour les gâteaux et tout parce que voilà. Donc شريت شوية هكذا ودرنا شوية في les magasins et pour les enfants aussi باش نشيو لهم حوايج تاع العيد. Donc voilà, donc تبعوا معايا. حبيت نديكم شوية تحوسوا معايا. Donc, on a بعد ما لحقنا le centre commercial, pardon, enfin oui, le centre commercial. دزنا le supermarché, j'ai acheté quelques fruits, شفت les ingrédients اللي كانوا خاصيني تاع les gâteaux تاع العيد. وهنا شفت الخوخ وانا j'adore الخوخ, du coup عجبوني surtout les couleurs. Donc j'ai voulu filmer. Donc بعدها دزنا هكذا des magasins pour voir les nouvelles collections les jabos et tout. En tout cas, la mode تاع العام ولات la mode تاع بكري et c'est vraiment il y a de très très belles choses. Donc voilà et je vous laisse voir. Donc, on a mes deux petites nièces, حطيناهم bien sûr يلعبوا parce que vous connaissez les enfants qui chauffent هذوك les jeux يلصقوا فيهم. Donc voilà mes deux petites nièces عم يلعبوا. Et je leur avais promis بلي كنت حنحطهم في la vidéo تاع YouTube donc voilà. Donc لعبوا شوية après ce qu'on a fait c'est que درنا شوية في les magasins حوسنا لهم des tenues تاع العيد. هما حبوا des robes. Donc درنا un peu في les magasins mais هنا on n'avait pas trouvé ce qu'on voulait. Donc voilà. بعدها هنا كان قريب يعني j'avais plus le temps, il était كاش 5 heures ou là 6 heures. Donc دخلت للدار pour faire فطور super rapide. Donc هنا ce que j'ai fait درت je vais faire un gratin de légumes. Donc هاد le gratin واش فيه الباذنجان فيه البطاطا وفيه البصل. Donc les aubergines, la pomme de terre et les oignons. Donc مع la fin تاع رمضان شغل نحبو juste حاجة خفيفة. Donc voilà. ما نكتروش بزاف في الماكلة parce que déjà le mois كامل وحنا ناكلو. Donc هنا ce que j'ai fait قطعت les pommes de terre en rondelles. هكا الباذنجان تاني راح نقطعو en rondelles. هاد لا كاليتي تاع الباذنجان سي لا ميور ما تكحلش. ميم كي طيب ما تكحلش ميم كي تقعد على برا ما تكحلش وما تحرقش فريمون. هاد الباذنجان اللي داير هكذا il est super. دونك هنا لا بوم دو تير تاعي بعد ما قطعتها درت لها ان بو دو سيل. الباذنجان كيف انا نديرلو الملح. دونك هنا انا حنقلي البطاطا. دونك انا حنقلي كلش لي ليغوم كامل حنقليهم. نبدا بالبطاطا باسكو تو سامبلومون لا بوم دو تير هي اللي تاخذ الوقت لو بلوس. نخلي لا بوم دو تير طيب جو في بريباري لا بيشاميل.
Donc هنا عندي 2 cuillères تاع زبدة donc 2 cuillères à soupe de beurre avec 2 cuillères à soupe de farine. Donc ندوبهم parce que toujours la béchamel la quantité تاع la farine هي la quantité تاع الزبدة. ندوبهم مليح هكذا نخليهم شوية يطيبوا فوق النار. من بعد نزيد لو لي. donc باش لا béchamel ما يجيوش فيها لي grumeaux نديرو toujours الحليب يكون سخون ولا يكون تياد. donc هنا درت الملح et la noix de muscade. juste طيب en principe la noix de muscade. وهنا درت 1 لتر تاع الحليب. دونك قلت لكم الحليب تاعكم لازم يكون سخون ou bien تياد باش ما يجيوكمش لي grumeaux. donc c'est vraiment super la béchamel هذيك. donc voilà نخلطها شويه ونخليها تعقد فوق النار. دونك هنايا لي ليغوم كامل قليتهم مع الباذنجان مقلي. شوفوا ما يكحلش لي سوبر اون بليس ما يحرقش كي تاكلوه. هاد لا كاليتي تاع الباذنجان. دونك هنا عندي لي زوبرجين مقليين عندي البطاطا مقليه وعندي البصل تانيك مقلي. دونك قليت كلش في الزيت في الزيت هذاك. شوفوا كلش مقلي. قليت البطاطا ومن بعد الباذنجان ومن بعد تقدروا ميم تزيدوا دي كورجيت. انا جافي با درت لي ليغوم برك اللي كانوا عندي. دونك هذا سي مون بلاطو اللي حندير فيه. شوفوا لا بيشاميل انا ما نحبش لي بيشاميل يجوا تقال. دونك جي في اون بيشاميل خفيفه توجور نديرها خفيفه مع بيشاميل. دونك بور لو بلاطو هنا جافي اون صوص طوماط. دونك واش درتها في لو فون تاع لو بلاطو vu que كانت عندي ولي ما نرميها ولا قلت نديرها دون لو غراتان. فوالا دونك درتها في لو فون تاع لو بلاطو سقمتها مليح. من بعد جفي ايطالي البطاطا هي الاولى. دونك هنايا جفي ايطالي لا بوم دو تير ومن بعد نزيد فوقها البصل ومن بعد نزيد عليها لي زوبرجين ونزيد البطاطا. فوالا دونك هاد لو gratin il est rapide à faire surtout quand on est fatigué ولا مانيش حابين نطولوا في الكوزينه. شغل حاجات نقليوهم rapidement et puis voilà. et vous pouvez faire manger vos enfants les légumes هكذا. يعني تقليو plusieurs légumes ولا تقدروا même par exemple تقليو البطاطا وتحطوا الباذنجان au four par exemple اذا ما تحبوش كلش قليان. دونك هنا شوفوا فوالا درت لا بوم دو تير البصل مقلي تانيك. دونك قلت لكم قليت كلش. دونك هنايا جو في راجوتي الباذنجان مقلي. سمحوا لي شرقت دونك سي بور سا راني نهضر هكذا وننسى. دونك قلت لكم تقدروا ميم تزيدوا لا كورجيت دي جبنين لا كورجيت. انا جي في جوست لي يعني لي ليغوم اللي كانوا عندي. دونك هنا بعد ما زدت درت الباذنجان نزيد ندير اون ديرنيير فوا يعني لا كونتيتي اللي قعدت لي تاع البطاطا. فوالا نسقم هكذا. ابري جو في فيرسي ديريكتومون لا بيشاميل من الفوق. دونك انا راني حنزيد لا بيشاميل هكذا كي تجي ليكيد تري لو غراتان ولا لو تروك اللي راكم حين طيبوه لو بلا راكم طيبوه بلا بيشاميل يجيكم خفيف. باغ كونط كي تكون لا بيشاميل ثقيله بزاف نو سي لور. دونك فوالا هكذا دركا جو في اسيي دارونجي بلا كويير ونسي ندخل مليح لا بيشاميل. نسي ندخلها مليح هكذا باش تجي بارتو. من بعد ندير له لو فروماج رابي ونحطو يطيب في لو فور. هذا ما كان يعني سي ان غراتان ساهل بون ماشي يطيب يعني يسو غراتين برك من الفوق باسكو كلش راهو طايب. دونك انا ندير لو فروماج رابي وانا جو اكومباني سا افيك دي اسكالوب. هذا ما كان يعني هذا هو الفطور تاعنا اليوم. سيتي ان غراتان دو ليغوم افيك دي اسكالوب. دونك هادو ما لي اسكالوب بيان سور غسلتهم مليح. لا ماريناد اللي حنديرها راني حندير لا موطارد ندير الملح الفلفل الكحل الثوم اون بودر والبصل اون بودر لاي اون بودر اي لونيون اون بودر. هذا ما كانش حندير فيها.
نخلط هاد لا ماريناد ونحط مي اسكالوب فيها ونخليها كي يقرب لدن نطيبهم. فوالا سي تو، يعني هذا هو الفطور تاع اليوم. ان تروك léger, voilà, rapide aussi. Donc هنايا طيبت le gratin, il s'est gratiné من بعد قليت les escalopes. Donc j'ai même pas pris en photo là la table ou là parce que c'était un truc rapide. Donc voilà, ما صورتش même pas les escalopes qui طابوا. Donc هذه هي la journée ديالي ورحت فطرت chez ma sœur. Donc voilà, هنا بعد الفطور elle nous a fait un thé, on a pris le thé parce qu'Anna j'aime beaucoup le thé mon الفطور. وهذه هي la journée تاع اليوم. Donc j'ai voulu la partager avec vous. Voilà, n'oubliez pas de vous abonner à ma chaîne YouTube pour m'encourager et à la prochaine, Inch'Allah.